سهڻي تلا نالي هڪ هاڪاري ڪنڀر جي ڌيء هئي، جو شاهجهان جي زماني ۾ پنجاب جي گجرات شهر ۾ رهندو هو. سهڻيء جو جنم شب قدر جي سگهوئي رات جو ٿيو هو. ميهار جو اصل نالو عزت بيگ هو. هو بخارا جي هڪ شاهوڪار واپاريء مرزا عالي جو پٽ هو. سندس جنم به شب قدر تي ٿيو هو. هڪ درويش جي دعا سان ڄائو ۽ ناز سان پليو هو. عزت بيگ نوجوان ٿيو ته واپار سانگي اچي دهليء ۾ نڪتو. تلاء جي فن جي هاڪ ٻڌي هن پنهنجي هڪ نوڪر کي کانئس ڪي سهڻا ٿانء خريد ڪرڻ لاء موڪليو. سودو ڪندي نوڪر جي نظر وڃي سهڻيء تي پئي. هن موٽي اچي پنهنجي مالڪ سان سندس حسن جي واکاڻ ڪئي. عزت بيگ پوء پاڻ اتي ڪهي ويو ۽ سهڻيء کي ڏسندي ئي هوش وڃائي ويٺو. بخارا ڏينهن واپس ورڻ جو ويچار ئي لاهي ڇڏيائين ۽ نيٺ پنهنجو سمورو خزانو هاري پوري ڪيائين. پوء سڄو ٿي وڃي تلا کان قرض کنيائين ۽ قرض لاهڻ لاء سندس نوڪر ٿي وڃي بيٺو. تلا کيس ميارڪو ڪم ڏنو. هڪ ڏينهن وجهه وٺي سهڻيء سان پنهنجي پريت جو حال اوريائين. هوء به مٿس فدا ٿي پئي. ماڻس کي ڪنهن ريت اها سڻس پئجي وئي، جنهن گهڻو ئي سمجهايس ۽ نيٺ سندس سئوٽ ڏم سان پرڻائي ڇڏيائينس. عزت بيگ کي ويراڳ وٺي ويو ۽ هو وڃي چناب نديء جي ٻيء ڀر دونهين دکائي جوڳي ٿي ويٺو. ملان جي واتان سندس هاڪ ڦهلجي وئي. سهڻي به هڪ ڏينهن پنهنجين سرتين سان سنياسي جي درشن لاء وئي ۽ ٺهه پهه پنهنجو پرين سڃاتائين. پوء ته هر رات دلي تي تري وٽس ويندي هئي. قضا سان هڪ رات نڻانس کي جاڳ ٿي، جنهن سارو رنگ اکين سان ڏٺو. سهڻي کي گهڻو ئي سمجهايو پر هن پنهنجي پر نه ڇڏي. نيٺ هڪ ڏينهن نڻانس سندس دلو چورائي ان جاء تي هڪ رنگ ڏنل ۽ گلن چٽيو ڪچو دلو رکي ڇڏيو. سهڻيء کي ان جي سمڪ نه رهي ۽ جيئن ئي درياء ۾ گهڙي، تيئن دلو ڀري پيو ۽ پاڻ وڃي پاتار ۾ پئي. ويچاريء ٻڏندي ساڙ کي سڏ ڪيا، جنهن وري ملاحن کي وار لاء پڪاريو. مهراڻ جو زور ڏسي مهاڙا به مجهي پيا. نيٺ ميهار پاڻ سير ۾ گهڙي پيو ۽ وڃي سهڻيء سان هڪ ٿيو. ساڙ ۽ سهڻي ٻئي سائر ساگر ۾ سمائجي ويا. سائر، سهڻي ۽ ساهڙ ٽئي هڪ ٿي ويا.